صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولايا. صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولايا. صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولايا. صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. صبغة تيبه ہوئی بڑھتا ہے بڑا نور کا. صبح تیبہ میں ہوئے بڑھتا ہے بڑا نور کا. صدقہ دینے نور کا آیا ہے تارا نور کا. صدقہ لینے نور کا آیا ہے تارا نور. بیٹھے سارے پڑھیں گے، ایسی آواز ہو کے بس مزہ آ جائے. بلند آواز سے پڑھیے مولا یا صلی اللہ علیہ وسلم. چلیں دعا دیتا ہوں، اللہ قیامت تک اس کے منہ سے خوشبو آئے جو بلند آواز سے پڑھ لے. مولا یا صلی اللہ علیہ وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. سحر کا وقت تھا معصوم کلیاں مسکراتی تھی. سحر کا وقت تھا معصوم کلیاں مسکراتی تھی. ہوائیں خیر مقدم کے ترانے گناتے تھے. ابھی جبریل اترے بھی نہ تھے کعبے کے منبر سے کہ اتنے میں صدا آئی کہ عبداللہ کے گھر سے. مبارک ہو شہِ ہر دو سما تشریف لے آئے. مبارک ہو محمد مصطفیٰ تشریف لے آئے. مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. عرش حق ہے مسند رفعت رسول اللہ کے. عرش حق ہے مسند رفعت رسول اللہ کے. دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کے. حشر میں عزت رسول اللہ کے. مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. اللهم صل وسلم وبارك عليه.